مبارک براسان. چابار عثمان آباد بنیاد مسکن چه وارش جتا کلن تراکیتش تقریبا 10 دقیقه یه بیت که معلوم نه بمبش جتا و تیرش هم جتا. تنه ساعت تا معلوم نه بارک مردم سالم منتگن داخل یا نه. سلام علیکم براسان. چابار عثمان آباد بنیاد مسکن چه وارش جتا کلن تراکیتش تقریبا 10 دقیقه یه بیت که معلوم نه بمبش جتا و تیرش هم جتا. تنه ساعت تا معلوم نه بارک مردم سالم منتگن داخل یا نه.